موومنٹ چلائینے، دنیا پیش دارے یا منیتے یا نہ منیتے۔ اے چیز نوں بلوچ سرا ڈیپینڈ کن۔ سر، تو انچو کہ گراؤنڈ گپ جائے دا یک کاؤنٹر نریٹو اے کہتے کہ بلوچستان گراؤنڈ، بلوچستان تا ہیومن رائٹس ایکٹیوسٹ، مئے وکیل، ایشانی نزوری چی؟ ہمے کہ سندھا ما گندیں، سمی خلاف بھی ہمے کیس کارمرد باں بند کنگ بی۔ ما گوشاں کہ سندھ ءِ وکیل یا سندھ ءِ ہیومن رائٹس ایکٹیوسٹ سکا توانا۔ مئے ادا نزوری گڑا کجام ہے یا سبب چی ہے؟ سندھ ءِ گراؤنڈ و بلوچستان ءِ گراؤنڈ ءِ فرق چی ہے؟ کمپیریٹیولی ترا یک چیز سمجھگ لوٹی کہ بلوچستان یک وار زون ہے، سیکیورٹی، یک ٹیریٹری ہے، سیکیورٹی حساب ءَ ڈیل کنگ بی، نہ پارلیمنٹ ءَ ڈیل کنگ بی، نہ آئین ءَ ڈیل کنگ بوگا ہے، نہ عدلیہ ءَ ڈیل کنگ بوگا ہے۔ سندھ، سندھ گورنمنٹ، بلوچستان، بلوچستان گورنمنٹ توکا زمین آسمانی فرق ہے۔ یکے سمی کورٹ آرڈر چہ ریلیز نہ بوتا کہ وکیل آئی کیس چلائینتا و عدالت چہ آئی ضمانت چیزے، 3 ایم پی او ضمانت تو نے، آئی آرڈر چیزے گپتا۔ سندھ گورنمنٹ ءَ وتی 3 ایم پی او آرڈر ودڈرا کرتا۔ یک اے چیز انڈرسٹینڈ کنگ لوٹی۔ دومی ایشے کہ ادا بلوچستان ءَ تو گپائے مرچانا سجے وکیل چہ 20می ترمیم آتک الگ چیزے، چک کمپرومائز، سی وی جیبا ہیں، ڈرٹی پالیٹکس، الگ چیزے ہستے، من اشی ڈیفینڈ نہ کناں۔ نوں کورٹ اور جج بھی پہ 26می ترمیم ءَ کس اگر چیزے کنگ لوٹی بھی آئی اختیار نہ یا پش نہ کپتا۔ نوں سجے پارٹی ونگ بوتگاں وکیل، کس نون ءِ گے، کس پیپلز پارٹی ءِ گے، کس فلان پارٹی ءِ گے، کس فلان پارٹی ءِ گے۔ مئے کہ ہم خیال سنگتاں، ادا اول تو ایشی کہ اسٹرانگ پلیٹ فارم کجائیں، پارٹی کجائیں، آئی لائر ونگ کجائیں۔ اے چیز مارا سمجھگ لوٹی، مارا انڈرسٹینڈ کنگ لوٹی۔ آرگنائزڈ وے ءَ چوشیں ہچ چیز ما نہ بنائینتا۔ اور پروفیشنل بیہیویئر سک کمی، ہر کس کہ لاء سرا بھی اوپینین دے گئے، جوڈیشری سرا بھی اوپینین دے گئے، وکیل سرا بھی اوپینین دے گئے، قانونی بارے سرپدی نہ داری۔ تو جرنلسٹ ئے، تئی منا چہ شتر تو وتی کارا زانے، باید ترا چہ من چیزے جست بکناں اور بگوشاں کہ یار، بیسے تے جرنلسٹ آئی کارے، ادا آئی رائے ہے، ادا وکیل رائے ہے، ادا دانشور رائے ہے۔ اے چیز ما بالکل ختم کرتا۔ مئے مصیبت ایشی کہ ہر مردم ہر چیز ماہر ہے۔ ادا مارا یک شرے پلیٹ فارم لوٹی اور ہمیں حد اسکا کہ آ صرف ہیومن رائٹ ایکٹیویزم پہ کا۔ آ مختلف ونگ بنائیت کا، یک فرنٹ شکل دیما کہ نوں بچار 3-4 ماہ، خاص کر 22 مارچ ءَ چہ آن ورڈ، نوں ڈیلی چکا مردم تے چست کنگ بوگا ہاں، ایکسٹرا جوڈیشل کلنگ ءِ شکار بوگا ہاں، مسنگ کنگ بوگا، نوں احتجاج کنوک کس نہ۔ نوں سرکار تو یاد اس کا آتا لاشان وتی مرضی ءَ کل کنگا ہے اور اے بھی شک ءِ نگاہ چارگ لوٹی، کل کنگا یا کل کنگا نہ۔